السلام عليڪم ناظرين اسلام آباد مان سنڌ ٽي وي نيوز جي پروگرام راڄڌاني ٽائيم سان گڏ آئون حاضر آهيان عطا راڄڙ ناظرين اسان پنهنجي اڄوڪي هن پروگرام ۾ به حڪومت جي سو ڏينهن واري جيڪا ڪارڪردگي آهي ان تي ڳالهائينداسون ڪلهه اسان ذڪر ڪيو صرف وفاقي حڪومت جو پر اڄ اڄ اسان سنڌ حڪومت جي جيڪا ڪارڪردگي رهي آهي سو ڏينهن دوران ان تي به ڪوشش ڪنداسون ته روشني وجهي سگهون ۽ ان حوالي سان مون کي جوائن ڪيو آهي جناب نصير ميمڻ صاحب جيڪي نالي وارا ڪالم نگار ۽ تجزيه نگار آهن نسيم صاحب توهان کي ڀليڪار چوان ٿو سڀني کان پهرين نصير صاحب وفاقي حڪومت جي سو سال سو ڏينهن جي ڪارڪردگي ان حوالي سان ڳالهائينداسون هڪڙو مشهور چوڻي آهي ته گدڙي جي سو سالن جي جيڪا زندگي آهي ان کان شينهن جي هڪ ڏينهن جي زندگي وڌيڪ بهتر هوندي آهي هي شينهن تي چڙهي آيا آهن سو سال ته ڪونهي سو ڏينهن جي ڪارڪردگي آهي ان کي جيڪڏهن توهان کي اسان گذارش ڪريون ته مختصر لفظن ۾ توهان روشني وجهو ته اها ڪارڪردگي توهان ڪيئن ڏٺي؟ عطا پهرين ڳالهه ته جنهن قسم جو پاڪستان ملڪ آ ۽ جن حالتن ۾ هتي حڪومتون ٺهن ٿيون سو ڏينهن ته سچي ڳالهه آ ته ڪو عرصو ئي ڪونهي ڪو. سو ڏينهن ۾ بلوچستان صوبي جي ڪيبنيٽ ڪونه ٿي ٺهي. بلڪل. ٺيڪ آ. ڏکيو ملڪ آهي اسان کي سمجهڻ گهرجي ۽ سو ڏينهن رڳو هي پنهنجي وزارتون ورهائڻ رٺلن کي پرچائڻ ۽ پرچيلن کي رٺل رٺسائڻ ۾ ان ۾ انهن جا رياضا وڃن. تمام ڪرٽيڪل فيصلا سو ڏينهن ۾ ٿين ٿا. پراونشل الائنسز ٿين ٿا، ڪٿي ٺاهه ٺوهه ڪرڻي آ، ڪنهن سان حڪومت ٺاهڻي آ، ڪنهن سان نه ٺاهڻي آ، گورنر رکڻا آهن هٽائڻا آهن. ۽ سو ڪيڏا گهڻا فيصلا اچن ٿا. ٻيو وري پوء اچڻ سان هنن جي حصي ۾ هو بجيٽ وارو ٽائيم جيڪو هي اها ايڪسرسائيز به اچي وئي. تنهن جي ڪري منهنجو خيال آهي ته سو ڏينهن جي بنياد تي حڪومت کي ڪنهن به حڪومت کي جج ڪرڻ نه گهرجي. باقي هاڻي هينئر تائين ڊائريڪشن ڪهڙي پڪڙي اٿن ان تي ڳالهائي سگهون ٿا. نه ڳالهه تائين ڪٽيندس. هن حڪومت اقتدار ۾ اچڻ کان اڳ ۾ جيڪا پنهنجي چونڊ مهم هلائي هئي ان ۾ هنن چيو ته اسان سو ڏينهن ۾ هي ڪنداسون. اهو اقتدار ۾ اچڻ کان پهرين هر ڪو چوندو آهي. ٺيڪ آهي نه اهو جيئن ڪرڪيٽ تي ڪمينٽري هوندي آهي نه کيڏندا هڪڙا آهن ٻاهران ويهي سڀ تبصرا ڪندا آهن هيئن نه کيڏي ها هونء کيڏي ها ته آئوٽ نه ٿئي ها هيئن ڪري ها ته هيئن ٿئي ها اها ڳالهه سڀ اها ڳالهه ٻي آهي. صحيح. پچ تي بيهڻ ٻي ڳالهه آهي. سو سو ڏينهن حڪومت کان ٻاهر ويهي هنن جيتريون به ڳالهيون ڪيون جن جن شين تي گذريل حڪومت کي چارج ڪندا ها انهن مان مون کي ٻڌايو ڪنهن تي بيهي سگهيا. وڏي ۾ وڏي چارج هي ته واهه حڪومت پرڏيهي قرض ٿي وٺي I M F جي جي سامهون قسط به کنيون بيٺا آهن اهو چين ته اسان نه وٺنداسين سو ڏينهن ۾ توهان جي سامهون آهي پوء چين ته لوڊشيڊنگ ختم نٿي ٿئي اسان وٽ جادوء جي لٺ آهي گهمائينداسين لوڊشيڊنگ ختم ٿي ويندي پوء توهان ڏسو لوڊشيڊنگ جو ڪهڙو حال آهي ٿوري بهتري ٿي ان جو سبب ايڪچولي ويدر چينج به آهي ٿوري موسم ٿڌي ٿئي ٿي مينهن پون ٿا ته پوء لائيٽ جي جيڪا ڊمانڊ آهي نه اها گهٽ ٿئي ٿي ته اهو ڊمانڊ ۽ سپلاء جو فرق آهي. پر اها پاڻ کي اسلام آباد ۾ نظر اچي ٿي باقي باقي ڳوٺن ملڪ ۾ جو ته حال ان کان به خراب آهي بلڪل. اوڙو ئي خراب آهي بلڪه ٽيون توهان مون کي ٻڌايو ته سو ڏينهن اندر هنن جيڪا بارو ڪئي آهي قرض کنيا آهن سو برابر پيپلز پارٽي حڪومت قرض کڻي آ سڀ رڪارڊ ٽوڙيا ته هنن به انهن جي پوئواري ڪئي آ سو ڏينهن جي اندر ڊالر پنج ڇهه رپيا ڌڪ سان چڙهي ويو اها ڪا ننڍي ننڍو چاڙهه ڪونهي ڪو پنج 6% هاڻي اهو رڳو ڊالر سو رپئي تي پنج رپيا نه ڏسبا پر جيڪو توهان جو 14 ٽريلين روپيز جو اڪيوميوليٽيڊ قرض آهي پاڪستان جي مٿان ان کي به توهان 5% وڌائي ڇڏيو. بلڪل. سموري امپورٽ تي جيڪا توهان جي ڪاسٽ اچي ٿي اها 5 6% توهان جي وڌي وئي سو ان جا ڪئي ٻيا امپيڪٽ هوندا آهن سو سو ڏينهن ۾ چئجي ته ڪا وڏي غير معمولي ڪارڪردگي ٿي اها ته ڪانه ٿي نظر اچي سواء ان جي ته هنن ٿوري ڀڄ ڊڪ ڏيکاري، هنن اهو فيل ڪرايو آهي ته اڪانامي اسان جي پرائرٽي آهي، اهو هنن ڏيکاريو آهي، هنن هڪڙي انرجي پاليسي اونڌي سڌي جهڙي به آهي، اها ڪا سالڊ پاليسي ڪونهي پر هڪڙو هڪڙو اشارو ڏنن ته اسان هن ۾ سيريس آهيون، ٺيڪ آهي، پوء هنن جيڪا دهشتگردي جو اشو آهي ان تي اي پي سي ڪنوين ڪئي، سڄي مخالف ڌر ۽ سڀني کي گڏ ويهارين، هڪڙي ڊائريڪشن پڪ ڪئي اٿن، اسان جو ان سان ڊس ايگريمينٽ آهي پر هڪڙي ڊائريڪشن پڪ ڪئي اٿن، ڪو ايڪشن نظر ٿو اچي، جيڪي چڱيون ڳالهيون آهن اهي به ڪجن. بلڪل. اهڙي طرح هنن چائنا سان ڊوڙ ڊڪ ڪري گوادر ڪاشغر ڪاريڊورن ان جي پٺيان ريجنل پاليٽڪس ٿي آپريٽ ڪري. مون کي ته پرسنلي انهن پراجيڪٽس تي شديد تحفظات آهن پر جي حڪومت جي اک سان ڏسون ته هن هڪڙي ڊائريڪشن ڏيکاري آهي ته اسان هي ڪرڻ وڃون پيا اسان هي ڪري سگهون ٿا. سو اهي پاسا آهن پر سو ڏينهن ۾ ڪا وڏي غير معمولي شيء ٿئي ڪو وڏو ڪو اتساهه پيدا ٿئي ڪو وڏي ڪا اهڙي ڪا چئجي ته وڏي تبديلي اچي وئي يا ايندي نظر اچي اها ڳالهه ته في الحال ظاهر آهي ڪانهي ڪا. نصير صاحب هاڻي ته مختلف چينلز تي اشتهار به هلن پيا ڌلائي ته هنن پنجن سالن ۾ ايتري ڌلائي نه ڪئي جيتري هنن سو سالن سو ڏينهن ۾ عوام جي ڪئي آهي اهي سڀ پاليسيون پنهنجي جاء تي جيڪو جي ايس ٽي 1% وڌايا آهن ان کان سواء پيٽرول جا اگهه جيئن وڌيا آهن، بجلي جا اگهه وڌيا آهن، سبسڊيز گهٽايون ويون آهن، پگهارن ۾ جيئن پيپلز پارٽي جي حڪومت واڌ ڪندي رهي پنهنجي دور ۾ اهي ان طريقي سان نه ٿيون يعني ڪه سرڪاري ملازمن لاء صرف ته اوور آل جيڪا مهانگائي ۾ واڌ ٿي آهي هنن سئو ڏينهن دوران هي پاليسي پنهنجي جاء تي ان سان عام ماڻهو تي غريب جيڪو غربت جي لڪير کان به هيٺ ٿو زندگي گذاري جنهن جو ته هاڻي ته چون ٿا ته ففٽي پرسنٽ تقريبن وڃي پاڪستان ۾ ٿيو آهي ان جي شرح ته ان جي زندگي ڪيئن ٿا ڏسو سئو ڏينهن کي سامهون ان جي زندگي ته عذاب آ اها پٺين حڪومت ۾ به اهڙي عذاب هئي هاڻي به رهندي هاڻي بلڪه وڌيڪ ٿيندي ان جو سبب اهو آهي ته هينئر I M F سان هنن سخت ڪڙن شرطن تي ايگريمينٽس ڪيا آهن. مثال ڊالر کي جيڪو فري فلوٽ ڇڏي ڏنو هفتي ۾ وڃي 6% وڌيو ان جي پٺيان به I M F جو مطالبو صاف نظر ٿو اچي. جيڪو چئي پيو ته 110 روپين تائين کڻي وڃڻو آهي هن کي ڊالر. ٿي سگهي ٿو اڃا به وڌي وڃي ڪا خبر ڪانهي ڪا. اڇا پوء ان کان پوء توهان ڏسو ته بجلي جي سبسڊي ٽوٽلي ختم ڪرڻ جي طرف هاڻي وڌن پيا. اهو I M F جو پراڻو مطالبو هو ته سبسڊيز ختم ڪريو. پوء يا ته توهان ٽارگيٽيڊ سبسڊي آڻيو اها به سواء يا بينظير انڪم سپورٽ پروگرام جي ٻي ڪا ٽارگيٽيڊ سبسڊي به وڏي توهان کي نظر نٿي اچي. ٽيڪس ڪليڪشن ۾ ڪا وڏي جان نظر ڪانه ٿي اچي. ٽيڪس ڪليڪشن جو پنهنجو ٽارگيٽ مس ٿيندي نظر پيو اچي. ايندڙ سال وارو ٽارگيٽ به گهڻو ريئلسٽڪ ڪونهي ڪو. تنهنجي ڪري اڪانامي جي حساب سان ته ملڪ جي حالت خراب آ. هينئر به نوٽ ڇاپي پيا هلائين جيئن پٺين حڪومت ۾ نوٽ ڇاپي هليو. پرابلم ڇا آهي؟ پرابلم اهو آ ته هي ٽيررزم، انرجي ڪرائسز اهي جيڪي ٻه چار وڏا مسئلا آهن ان جي ڪري جيڪا فارين ڊائريڪٽ انويسٽمينٽ ٿيندي اها ختم ٿي وئي نه هجڻ جي برابر. پنج ست سال اڳ جي فارين ڊائريڪٽ انويسٽمينٽ جي ڊيٽا کڻو ۽ پيپلز پارٽي جي گذريل پنجن سالن ۾ ۽ هاڻي ڏسو اها نوز ڊائيو تي آ بلڪل ڊڪلائن تي آ ٺيڪ آ. توهان جو ٿورو گهڻو ڏئي وٺي ريمنٽنسز بهتر ٿيا آهن هڪ ارب جي قريب مهيني ۾ هاڻي اچن ٿا پر ظاهر آهي پوء هيڏي وڏي اڪانامي ۾ هڪ ارب به ڪا وڏي شيء ته ڪونه آهي نه ريمٽنسز جي لاء. بلڪل. سو پاڪستان جي صرف اڪانامي جو مسئلو هڪڙو ته پاليسي فيليور به آهي مثال توهان جو ٽيڪس رڪوري جو سسٽم ڪوليپسڊ آهي نٿي پئي ٽيڪس رڪوري ٿئي هڻي هڻي بيٺا آهن هڻي هڻي به ڇا بيٺا ان جي پٺيان به اسٽيٽ مشنري جي پنهنجي ڪرپشن شامل آهي سيريس ۽ سنسيئر ايفرٽ ڪانه ٿي نظر اچي ۽ جڏهن توهان جي فارين پوء توهان ڏئي وٺي وڃي I M F جي سامهون جهول جهليندو ته ڏئي وڃ بندا ۽ پوء پٺيون قرض لاهڻ لاء نئون قرض ورتو اٿن بلڪل ۽ پوء هي قرض لاهڻ لاء الائي گهڻو قرض وٺندا اها به خبر ناهي سو اڪانامي ائين انجيڪشنس تي ڪيستائين هلندي بنيادي فيصلا پاڪستان جو بنيادي ڪرائسز آهي law and order energy governance اهي ٽي وڏا مسئلا آهن اهي جيستائين ٺي لا اينڊ آرڊر معنيٰ هي سڄو ٽيررزم وارو جيڪو ايڏو جهان آهي اهو سڄو جيستائين اهي ٽي چار وڏا مسئلا اهي انٽر لنڪڊ آهن بنيادي شيء مون کي لڳي ٿو ٽيررزم تمام وڏو چئلينج آهي تنهنجي ريسورسز تي به تمام وڏو برڊن آهي پاڪستان جي ڪريڊبلٽي تي تمام وڏو اشو آهي ماڻهو انويسٽمينٽ ڪرڻ نٿا اچن نه ڪو ڏيهي نه ڪو پرڏيهي ڪراچي ۾ هاڻوڪو ماڻهو پاڻ جي ڪيبن نٿو کولي سگهي ۽ باقي ملڪ ۾ به سو مجموعي طور تي هڪڙو وڏو مسئلو لا اينڊ آرڊر ۽ ٽيررزم آهي ان کان پوء منهنجي خيال ۾ جيڪا تان جو انرجي جو سڀ کان وڏو مسئلو آهي ان جي ڪري سڄي جيڪا ڊيولپمينٽ آهي ماڊرن ڊيولپمينٽ ته انرجي تي ٿيندي ڇا تي ٿئي انڊسٽريلائزيشن ٻيٽي سڄي ڇا تي هلي سو اهي اهي وڏا مسئلا آهن جيستائين اهي حل نه ٿيندا تيستائين هي ائين ئي اوڌرن تي ملڪ هلندو. ڏسو جي پيپلز پارٽي جي حڪومت تي اها تنقيد تمام گهڻي هئي پرڏيهي قرض پنهنجي جاء تي جيڪي ڊوميسٽڪ لون هئا نوان نوٽ اسان کي ڇاپڻا پيا پيا هي سئو ڏينهن ۾ 1000 ارب رپيا هن حڪومت ورتا جنهن مان 500 ارب رپيا يا ان کان وڌيڪ ويا گردشي قرضن جي ادائيگي تي ۽ 500 ارب رپيا ٻيا جيڪا حڪومتي خرچ آهن ان لاء ته ان اها جيڪا طريقه ڪار آهي حڪومت هلائڻ جو جنهن تي نون ليگ پنهنجي دور ۾ جڏهن اپوزيشن ۾ هئي تڏهن ته گهڻي تنقيد ڪندي رهي هاڻي ڇا توهان سمجهو ٿا ته اها مجبوري هئي گردشي قرض ۽ اهي به هڪڙي گروپ کي پئسا ڏيڻ ۽ اهو گروپ اهو ئي آهي جيڪو سڄي اليڪشن ڪيمپين جنهن هلائي اهو الزام آهي ته مسلم ليگ نون جي ته اهو ان معاملي سڄي کي توهان ڪيئن ٿا ڏسو؟ ايڊاڪزم آ جيئن اسان جي ڳالهه هئي ايڊاڪزم آ ڏينهن ٽاريو ٺيڪ آ پيپلز پارٽي به ڏينهن ٽاري ڪم ڪل آهي نه ٺيڪ آ اڄوڪو ڏينهن نڪري وڃي خير جو هن سان به ٺهو هن سان به ٺهو هن کي به زور ڏيو هن کي 5 رپيا ڏيو جيڪو طريقا هنن ڪيا هاڻي هي جيڪو گردشي قرض آهي ڏسو ان ۾ بنيادي ڳالهه اها آهي مان ته ان سبجيڪٽ جو ايڪسپرٽ ڪانه پر ڳالهه ڏاڍي سڌي آهي گردشي قرضن جو بنياد ڇا آهي؟ گردشي قرض جو بنياد اهو آهي ته جيڪا ڪنزيومر کان رڪوري نٿي ٿئي اهو فساد جي جڙ آهي پاڙ اتي آهي ان جي نتيجي ۾ جيڪي ڊسٽريبيوشن ڪمپنيز آهن ان جي رڪوري نٿي ٿئي ڊسٽريبيوشن ڪمپني کي نٿي ٿئي ته جيڪا سپلاء ڪندڙ ڪمپنيز آهن ان کي نٿو پئسو ملي وچ تي جيڪو اها اها ڪمپني وري پروڊڪشن ڪمپني جيڪا آهي اها نٿي ان کي نه ملندا اهي اڳيان جيڪو جيڪو تيل ۽ ٻيا انپوٽ وٺندڙ انهن کي پئسا نٿا ڏين اهو سڄو لوپ ٿو ٺهي سو هاڻي توهان وچ تي سئو، 200، 500 ڊالر هڻندا ويندا ڪيستائين هڻندا؟ توهان ان جي پاڙ کي ايڊريس ڪيو ڪونهي. رڪوري وارو پاسو توهان جنهن ڏينهن هنن گردشي قرض لاٿو آهي ان ڏينهن کان نئون قرض شروع ٿي چڪو هوندو. بلڪل. ڇو ته رڪوري اتي ئي وري بيٺي آهي. سئو ارب کان مٿي ٿي ويو آهي، سئو ڏيڍ سئو ائين ارب. ٿيندو نه، ڏينهون ڏينهن وڌندو. پر اصل جيڪو ڊيفيسٽ جو ريزن آهي ان کي ته ايڊريس ڪيو ڪونهي. بلڪل. وچ تان سئو رپيا ٻه سئو رپيا ڏئي في الحال ڪم هلايو، اڄوڪو ڏينهن ٽاريو، مهينو ڪڍو، ٻه مهينا ڪڍو، ٽي مهينا ڪڍو. سو پرمننٽ ساليوشن گردشي قرضن ۾ نوٽ ڇاپي ڏئي ڇڏڻ is not a permanent solution ان سان مسئلو اتي ئي رهندو ختم ڪونه ٿيندو. صحيح توهان ڳالهه ڪئي دهشتگردي واري خاص ڪري طالبان جي حوالي سان اي پي سي جيڪا ٿي ته اوور آل جيڪڏهن ڏٺو وڃي ته طالبان جو بنيادي مطالبو آهي ته هتي شريعت لاڳو ٿئي اسلامي نظام اچي ۽ جيڪي به معاملا آهن سي ظاهر آهي اسلامي طريقي ڪار سان هلايا وڃن اهو بنيادي مطالبو اهو ته اسان کي جيڪو نظر اچي ٿو ته طالبان ان تان هٿ کڻڻ لاء تيار ڪونه ٿيندا. حڪومت ڳالهيون ڪرڻ وڃي پئي، ڳالهيون ڪهڙي بنياد تي آهن اهو اڃا تائين بلڪل ڪليئر ڪونهي ڪا به شيء ته حڪومت ڇا ڏيندي طالبان کان ڇا ٿي وٺڻ چاهي ته هي جيڪو ڳالهين وارو دور هاڻي شروع پيو ٿئي ڇا هي طالبان کي هڪڙي مهلت ڪونه پئي ملي ته هو ٻيهر ري آرگنائيز ٿين وڌيڪ طاقت وٺن وڌيڪ سگهارا ٿي ۽ وري اهي ڪاروايون ڪن. يار ان جا ٻه ٽي پاسا آهن. هڪڙو اهو چوڻ ته مثال هو اسلامي رياست قائم ڪرڻ چاهين ٿا، خدا کي خبر الائي ڪهڙي اسلامي رياست، اسلامي رياست هسٽري ۾ رهي ئي ڪانهي. اهو هڪڙو پورو هڪڙو فراڊ آهي، اهو لفظ ئي فراڊ آهي. اسلامي رياست ڪڏهن رهي آهي؟ پاڪستان اسلامي رياست آهي ڇا؟ سعودي عرب اسلامي رياست آهي ڇا؟ هي جيڪي نجدي سعودي عرب پيا هلائن اسلامي رياست آهي؟ هي مذهب جي نالي تي رياستن جي پٺيان فراڊي ماڻهن هيومن هسٽري ۾ فراڊ ڪيا آهن. ٺيڪ آ ٻي ڳالهه ته ڀلا ڪهڙي اسلام جي توهان رياست ٺاهيو هتي ته خبر ناهي گهڻا اسلام پيا هلن اسان هاڻي سمجهه ۾ ئي ڪونه ٿو اچي ته اسلام آهي ڪهڙو سو ان ۾ ڪنهن جي ٺاهيندا هڪڙي ڌر جي ٺاهيندا ٻي ڌر چوندي اهو اسلام آهي ئي ڪونه ته ڪفر آهي هڪ ٻئي جي مسجد ۾ نماز ڪونه ٿا پڙهن عيد گڏ ڪن ڪونه ٿا اهي هڪڙي اسلامي رياست هلائيندا مون کي سمجهه ۾ ڪونه ٿو اچي ٻي ڳالهه اها ته منهنجو بنيادي سوال اهو آهي ته بابا توهان ڪنهن سان ٿا ڳالهيون ڪريو پهرين پرنسپل طئي ڪيو نه بلڪل بابا امن لاء ڳالهيون ٿين ٺيڪ آهي پوء جنهن جي بندوق ڏاڍي تنهن سان ڪريو ڳالهيون، جنهن جي ڏڍي جنهن جي بندوق ڪمزور تنهن کي ماريو. اهو توهان هڪڙو پرنسپل رکو نه. بلوچستان ۾ بندوق وارا آهن تن جا توهان لاش ٿا موڪليو گهرن ۾. تن کي کڻو ٿا ٽي ٽي چار چار ماڻهو کنڀيو ماريو ڇڏيو روز ٽي چار لاش ڪيرايو ٿا. ڪورٽ چئي ٿي ماڻهو پروڊيوس ڪيو ٻئي ڏينهن ماڻهوء جو لاش ٿو پروڊيوس ٿئي. بلڪل. ان انهن جو تعداد جيئن ته ٿورڙو آهي يا اهي توهان جي اڃا طاقت کي ايڏو وڏو چئلينج شايد نه ڪري سگهيا آهن ته توهان انهن کي ماريو ٿا. انهن سان توهان ڳالهيون ڪرڻ لاء تيار ڪونه آهيو. هي توهان کي ڳالهين جو اعلان ڪرڻ کان پوء به انهن ڏينهن ٽي چار سينئر فوجي آفيسر قتل ڪري ڇڏين. بلڪل. پوء به چون ٿا انهن سان ڳالهيون ڪيو. شهباز شريف چيو ته اها سازش هئي امن کي ناڪام بنائڻ جي. طالبان ذميواري به قبول ڪئي آهي پاڻ. ذميواري قبول ڪئي اڃا به چون ٿا مارينداسين. ها. نه هو توهان جو آئين مڃن. نه هو توهان جي ملڪ کي مڃڻ لاء تيار آهن. پوء تنهن جي معنيٰ ته جنهن جي بندوق ڏاڍي آ، تنهن سان توهان ڳالهيون ڪندو، توهان ميسيج ڪهڙو ٿا ڏيو؟ ڪراچي ۾ به توهان اهو ڪيو. توهان ٽي سال اڳ، چار سال اڳ اي پي ڊي ايم ۾ چيو ته فلاڻا دهشتگرد آهن، انهن سان ويهبو ئي ڪونه. پوء توهان پڳون ٻڌي نائن زيرو تي وڃي ويٺا. بلڪل. ٺيڪ آ. پوء توهان ميسيج ڪهڙو ڏنو؟ هاڻي به توهان هڪڙي ماڻهوء کي هڪڙي اهم ان جي ڌر جي ايم ڪيو ايم جو هڪڙو اڳواڻ گرفتار ڪرايو، سڄو شهر بند ٿيو، ماڻهو مئا، گاڏيون سڙيون، نقصان ٿيو، ٽن ڏينهن کان پوء توهان چئو ٿا نه بي ڏوهه توهان ڇڏي ڏنو. بلڪل. هاڻي خبر خدا کي ته اهو فيصلو غلط هو يا هي فيصلو غلط هو. تنهن جي ڪري دهشتگردي جي خلاف جڏهن توهان ڳالهه ڪيو ٿا يا امن جي ڳالهه ڪيو ٿا ته پوء هڪ رياست آهي ته پوء ڳالهه هڪڙي ڪيو نه. بلوچن جي لاء توهان وٽ ٻيو فارمولو آهي، ڌاڙيل آهن تن سان توهان جو ٽيون فارمولو آهي، هو جيڪي مذهبي دهشتگردي ۾ جن کي توهان چئو ٿا مولويس آهن انهن لاء ٽيون فارمولو آهي. سو ائين ائين ته ڪونه ڳالهيون ٿينديون. پوء توهان جو ميسيج اهو آهي ته پوء ٻين کي به توهان چئو ٿا ته کڻو بندوق، مڙس ماڻهو ٿيو، جيڪا اسٽيٽ جي مشينري آهي تنهن جا ماڻهو ماريو، اسڪول ڊاهيو، مسجدن ۾ توهان به بم ڦاڙيو، بي ڏوهي ماڻهن کي قتل ڪيو، پوء رياست توهان سان ڳالهيون ڪري. سو هي پريمائز ٽوٽلي فلاڊ آهي. ڪنهن به رياست کي اهو طريقو وٺڻ ئي نه گهرجي. ها يا ته پوء ٻي ڌر چئي ته اسان هٿيار به ڦٽو ڪيو، اسان جيڪو ڪجهه ڪيو ان تي اسان هاڻي بيڪ آئوٽ ٿا ٿيون، اسان ان جو حصو نه هونداسين، اسان هن آئين جي ڍانچي ۾ رهي ڳالهيون مڃينداسين. پوء هڪڙو فريم ورڪ ٺاهيو نه، فريم ورڪ آهي ڪونه، توهان هڪڙي ڌر سان ڳالهيون ڪيو ٿا ٻين کي ماريو ٿا، سو اهو نه هلي سگهندو. صحيح ٽائيم ٿيو بريڪ جو، ناظرين هلون ٿا بريڪ تي اسان سان گڏ رهجو. ناظرين پروگرام ۾ ٻيهر ڀليڪار نصير صاحب وري به ڳالهه وفاقي سرڪار جي حوالي سان ئي ڪنداسون اوور آل سنڌ ڏانهن جيڪو رويو رهيو آهي مسلم ليگ نون جو ان ۾ جيڪڏهن ڏسون ته مسلم ليگ نون جي جيڪا سنڌي ڳالهائيندڙ قيادت آهي اهو جڏهن کان وفاقي حڪومت ٺهي آهي اها نظر انداز ٿيندي رهي آهي جنهن جي نتيجي ۾ مسلم ليگ نون سنڌ جي صدر سيد غوث علي شاهه استعيفا ڏئي ڇڏي. ان کان پوء ميان صاحب ڪيترائي ڀيرا ڪراچي ويو جنهن ۾ ٻوڏ جيڪي ستايل هئا انهن سان ملڻ لاء جڏهن گهوٽڪي ويو اتي به سنڌي اڳواڻ ڪونه هئا. هي ايڏي وڏي اي پي سي ٿي ان ۾ مسلم ليگ نون جا ڪراچي سان لاڳاپيل اڳواڻ ته موجود هئا پر سنڌي ڳالهائيندڙ ڪو به اسان کي اڳواڻ نظر نه آيو. وفاق ۾ وزيراعظم پنجاب مان آهي، اسپيڪر جو تعلق پنجاب سان آهي، ان کان پوء ڊپٽي اسپيڪر اهو خيبر پختونخوا سان آهي، صدر جي جڏهن هاڻي چونڊ ٿي ته اميد اها هئي ته ڪو سنڌي ڳالهائيندڙ اڳواڻ اهو مسلم ليگ نون نامينيٽ ڪندي پر اهو اردو ڳالهائيندڙ اچي ويو. هاڻي گورنر سنڌ لاء به ڪنهن اردو ڳالهائيندڙ جي نالي تي غور ويچار هلندڙ آهي جيڪڏهن عشرت العباد چينج ٿئي ٿو. اوور آل سنڌ ڏانهن جيڪو مسلم ليگ نون جو رويو آهي ان کي توهان ڪيئن ٿا ڏسو؟ سو پهرين ڳالهه ته مسلم ليگ نواز بنيادي طور تي پنجاب جي پارٽي آ انهي کان نه هو انڪار ڪري سگهندا نه ڪنهن ٻئي کي ڪرڻ گهرجي ٺيڪ آ سو ظاهر آ هن جي ڪانسٽيٽوئنسي پنجاب آ ۽ ووٽ به اتان ٿا ملن پاڻ ۾ ويٺا آهيون ڀلا سنڌي ماڻهن ووٽ ڏنا آهن ڇا نواز ليگ کي اسان ووٽ معنيٰ سنڌي ماڻهن ووٽ ڪونه ڏنا سنڌي ماڻهن پيپلز پارٽي کي ووٽ ڏنا پوء پيپلز پارٽي کي پنجن سالن ۾ جيڪي پڳون ٻڌايون سي به اسان ڏٺيون بلڪل ٺيڪ آ پر هلو ٺيڪ آ جيڪو ڪجهه به نالي ماتر نمائندگي بابا توهان کي چون ته بابا سارو منهن پيو ٿئي اسان خوش ته صدر سنڌي ويٺو آ ٺيڪ آ سنڌ جي ٻيڙي ٻڏي وئي اسان خوش اسپيڪر سنڌي آ ٺيڪ آ سو اهي مون کان جي ٻيو پاسو پڇو ته مان ته چوان ٿو سنڌ مان تان جا سينيٽر به وڃي ڪو رحمان ملڪ پئي ٿيو هاڻي به ايڊوائيزر ان جو پٽ ٿيو آهي ڪهڙي ميريٽس ماڻهو کي هنن ڪيو آهي قيصر بنگالي چڱو ماڻهو هو تنهن کي ڪڍي ڇڏين بلڪل سو اها منڍيون سنڌين جون ويهاري ۽ سنڌين جا ٽپڙ نيلام ڪن ان کان چڱو آهي ته پوء منڍيون به سنڌين جون نه هجن غوث علي شاهه مٿي وڃي ويهان اهو اسان اهو اسان سنڌين کي هن رضامبر مان ڪڍيان مون کي ته ڪونه ٿو لڳي نه ڪو هن جي ايتري هلي ها اهڙي ڊمي ٿي وڃي ويهي ها جهڙو ممنون حسين ڊمي آ ٺيڪ آ تنهن جي ڪري مان ته چوندو آهيان اها خوش فهمي به نه هجي سنڌين کي اهو آفيم جيڪو پياريو ڇڏين بابا ڏسو واهه واهه صدر سنڌي اٿو سائين سائين وزير اعظم ڏسو تان جو جوڻيجو صاحب به تان جو سائين ارباب رحيم وزير اعليٰ تان جو ان کان چڱو آ ته نه هجن اسان جي ماڻهن کي اهو ته هوندو ته بابا اسان جي حڪومت ڪانهي. صحيح. مون کي ٻڌايو پيپلز پارٽي جي سڄي دور ۾ گهڻا سيڪريٽري سنڌي هئا؟ سنڌ جي اندر گهڻا سيڪريٽري سنڌي هيا؟ سينئر پوزيشنز تي مون کي ٻڌايو. توهان جي سنڌ جي هائي ڪورٽ ۾ گهڻا جج سنڌي هيا؟ وفاقي ادارا جيڪي آهن انهن جا سربراهه. وفاقي ادارن جا سربراهه گهڻا سنڌي هئا؟ انهن جي بورڊن تي گهڻا سنڌي هئا؟ سنڌ مان سينيٽر گهڻا سنڌي هيا؟ جيڪي پيپلز پارٽي جي ٽڪيٽن تي آيا. بلڪل. اسان خوش ته صدر صاحب سنڌي آ. سنڌ جي حق ۾ فيصلا ڪهڙا پئي ٿيا؟ تنهن ڪري مان ڪنهن به قسم جي انهي غلط فهمي ۾ رهڻ وارو ڪونه آهيان. شڪر آ الله جو نه هجن. اهي جيڪي اسان جا سيبتا اتان اٿي هلن ٿا اسلام آباد ۾ سي جيڪي سنڌين کي پڳون ٻڌائين ٿا اسان ڏٺيون آهن. سو مون کي ان ۾ ڪجهه به ڪونهي. باقي سڌي سئين ڳالهه آ سنڌ مان هنن کي سيٽون به اسان ڪونه ڏنيون، ووٽ به ڪونه ڏنو، هو چئي ٿا بابا ڇو رکون سنڌي؟ ٺيڪ آ ها پر هڪڙو وفاق آ، سنڌ هڪڙي وفاق جي انتهائي امپارٽنٽ ايڪو آ، توهان ان کي نظر انداز ڪري نه ٿا سگهو. اصولي طور تي هنن کي ضرور هاء پروفائل پوزيشنز ۾ سنڌين کي رکڻ گهرجي، اها ڊمانڊ اسان جي پنهنجا تي رهندي. بلڪل. باقي هاڻي مسلم ليگ سنڌ جي قيادت جي اندر ڪيئن فيصلا ٿيا آهن اهو اسان کي خبر ڪانهي، پوء يا ته ايترو اسٽينڊ وٺن ها، هي غلط فيصلا ٿيا هيترا، پوء ممتاز ڀٽو صاحب به ڪري ڇڏي نه ريزائن ڇو نٿو ڪري ڀلا ويٺو ڇو آ غوث علي شاهه ڪئي پر آخر ۾ جڏهن سندس صدارت جي اميدواري جو مسئلو آيو تڏهن وڃي ڪئي سنڌ جو اشو طرف ڪونه ڪئي بلڪل ڪري ها پروٽيسٽ بابا تان ڇو ويا نائن زيرو تي تان اي پي ڊي ايم جي ڳالهه ڪئي هئي ٺيڪ آ ڪري ها پروٽيسٽ بابا مونکي نه رکو ڪنهن به سنڌي کي رکو ائين چئين ڀلا ائين به ڪونه چئي. نائن زيرو تي وڃڻ تي ته ڪنهن به مسلم ليگ جي مان اها ڳالهه ٿو ڪيان ته اهي جيڪي سڀ احتجاج آهن اهي سنڌ ۽ سنڌين لاء ڪونهن. ذاتي اهي ذاتي پنهنجا آهن مان نه ٿيس فلاڻو نه ٿيو فلاڻو گورنر نه ٿيو فلاڻو ائين چون ڀلا ته عطا اهڙي کي گورنر ڪيو اسان ان ۾ خوش هونداسين سنڌي هجي نه مان ٿيان مان نه ٿيس ته معنيٰ سنڌي نه ٿيو. سو اهي پرابلم هنن جا هيڏا ناحق ان کان اڳ ۾ غوث علي شاهه صاحب جي دور ۾ هٿ سان ايم ڪيو ايم ٺاهي ڏئي ويو اسان کي وسري ويو آهي ڇا؟ هاڻي غوث علي شاهه صاحب صدر اچي ها اسان پڳون ٻڌون ها. ضياء جي دور ۾. ضياء جي دور ۾ هنن پاليا دهشتگرد. بلڪل. هي هي حساب ڏين هسٽريء جو، وٺن معافي سنڌي قوم کان، ڪن توبه، اها به نه ڪنداسين، صدر به اسان ٿيون، گورنر به اسان ٿيون، ڪهڙي کاتي ۾؟ پوء ٺيڪ آهي گورنر هجي ايم ڪيو ايم جي چٽيون ته هجن ڳالهيون. نه پر نصير صاحب پاڻ جيڪا ڳالهه ڪريون ٿا ته سنڌ ۾ ڏسو تان هاڻي پيپلز پارٽي جي ڳالهه ڪئي ته صدر سنڌي ويٺو هو، اسپيڪر سنڌي ۽ وفاقي ادارن ۾ صورتحال ڇا هئي، سيڪريٽري جيڪي هئا ڪيترا سنڌي هئا ته ظاهر آهي سنڌي ماڻهو ڳولا ۾ آهن ڪا الٽرنيٽ اسان کي ملي. جڏهن لوڪل گورنمينٽ وارو نظام آيو ته ان وقت هڪڙي ڪوشش ٿي ڪجهه ڌريون گڏيون ته مسلم ليگ نون جو جيڪو اهو رويو آهي ته ٺيڪ آهي سنڌي ماڻهن هنن چونڊن ۾ انهن کي ووٽ نه ڏنا پر اهي ئي ماڻهو آهن جيڪي گذريل چونڊن ۾ يا ان کان اڳ ۾ اهي چونڊجي ايندا رهيا آهن مسلم ليگ نون جي ٽڪيٽ تي ته جيڪڏهن پيپلز پارٽي جي متبادل ڪا قوت سنڌ ۾ پيدا ٿئي ٿي ته اهو ته سنڌي ماڻهن جو ڀلو هوندو ۽ مسلم ليگ نون وٽ ايتري طاقت آهي اهڙي اهڙا اڳواڻ ته ضرور آهن سنڌ ۾ جيڪي جيڪڏهن ڪوشش ڪن سنڌي ماڻهن جا ڀرجهلا ٿين ته ڪا اسان کي متبادل قيادت ملي سگهي ٿي نه. ڏسو مان ته ان ڳالهه جو خواهش آهيان پليورلٽي آ ڪنهن به پارٽي جي هڪ اٽي ڇو هجي سنڌ ۾ ڀلي ٽي چار پارٽيون اچن اسان 40 سال هڪڙي پارٽي جي جهولي ۾ پنهنجا سڀ ووٽ وجهي پنهنجي پير تي ڪهاڙو هنيو هاڻي اها جڏهن تڏهن اسان کي بليڪ ميل ٿي ڪري اسان نه اينداسون فلاڻا ايندا اسان اچي اهو ئي نوڙ ڳچيء ۾ وجهنداسون پر جيئن ته سنڌي آهيون تنهنجي ڪري سنڌيء جي هٿ سان نوڙ پوندو ان تي مهرباني ڪري رڙ نه ڪجو نه ته فلاڻا اچي نوڙ وجهندا مان چوان ٿو سنڌ ۾ پي ٽي آء کي به اچڻ گهرجي هاڻي مسلم ليگ نواز کي به اچڻ گهرجي سنڌ ڪا جاگير آ ڇا هڪڙي پارٽي جي اسان ڪو ڀلا زر خريد غلام ۽ هاري آهيون ڇا هڪڙي وڏيري جا سنڌ جي ماڻهن جي سڀ کان وڏي پاورٽي آهي اها ته هنن وٽ پاورٽي آف چوائسز آ سنڌ ۾ نيشنلسٽن کي اچڻ گهرجي ٺيڪ آ هنن جون ڪمزوريون ڪجهه به آهي مسئلا پنهنجي جاء تي پر سنڌ ۾ آپشنس هجن سڀ پارٽيون سنڌ ۾ اچن بلڪل ٺيڪ آ ٽيمپررلي مسئلا ٿيندا اهو اسان سمجهون ٿا پنجاب ۾ يا پختونخوا ۾ تان فرق ڇو ٿا ڏسو اتي آپشن آهن ماڻهن وٽ آپشن آهن تمام ان کي خبر آهي مان ڊليور نه ڪندس مان ٻئي ڏينهن گهر ويٺو هوندس ايم پي اي کي طاقت آهي تڪ ۾ نه وڃي ۽ ڪم نه ڪري هتي اسان وارا صاحب قسم کڻن ٿا اسيمبلي ۾ 5 سال پوء شڪل به نٿا ڏسون وري جڏهن اسيمبلي جو ايندي ڪا چونڊ تعزيتن تي ٿا لهن موٽي منهن به ڏسڻ لاء تيار ڪونهن پنهنجي تڪ جو چوائسز هجن نه ته هي مستيون ڪن وڏيرا اسان سان سنڌ جي ماڻهن کي اسٽريٽجيڪلي سوچڻو پوندو بحيثيت عام ماڻهو جي ته هي سڄي زندگي هارپو ڪندا هڪڙي وڏيري جو يا چوائسز لاء اسپيسز ڪريئيٽ ڪندا ۽ انهن سان اختلاف به رکي سگهجن ٿا ڀلا ڇا پنجاب جي اندر اختلاف راء ناهي ڇا پارٽين جو هڪ ٻئي سان جمهوريت جو حسن اهو آهي سو مان بلڪل چوان ٿو پر ها سنڌ جي ٽرمس تي نواز ليگ کي سيٽون ملن، سنڌ جا ماڻهو رڳو سنڌ جي ٽرمس تي ڪليئر هجن، پڇاڻو انهي تي ڪن، ووٽ به انهي تي ڏين، رد به انهي تي ڪن، هي جيڪو حاضر سائين قبلا ووٽ ڏيون ٿا، فلاڻو شهيد 30 سال اڳ ويچارو شهيد ٿي ويو، 20 سال اڳ شهيد ٿي ويو، پٺيان ان جي نالي تي وطن تان جي جيڪو سو ٽپڙ نيلام ڪندا، انهي شهيدن جي نالي اسان وتون جهولين ۾ ووٽ ڏين، ها انهن کي ووٽ ڀلي ڏيو، پيپلز پارٽيء کي ئي ڏيو، پر پوء سنڌ جي سوال تي چٽا ٿي ووٽ ڏيو ۽ ان سوال تي پڇاڻو ڪري ووٽ ڏيو. شهيدن جي نالي تي ووٽ ڏئي رلي مٿان وجهي پوء وري ڪيون ٿا پنج سال ماتم، سائين فلاڻو ڀوتار هيئن ڪريو، فلاڻي ڀوتار هيئن نه ڪيو. پوء اسان بحيثيت قوم جي اسان وري ڪهڙا پڇاڻا ڪيا آهن انهن کان؟ اسان به ته ووٽ جهول ۾ ڏنا قبرن جي نالي. هو چوندا بابا شهيدن کي ووٽ نه ويٺا اٿو ڳڙهي خدا بخش ۾ وڃي ڪيو بک هڙتال اتي ڇڏائي نه. سنڌي ماڻهو به ته ڪو عقل جو فيصلو ڪن نه. سنڌي ماڻهو جن کي شهيدن جي نالي ووٽ ڏين ٿا پوء انهن کان پڇن نه ته شهيدن جي نالي تي موٽ ۾ ڇا ٿا ڏيو. نه پر مسلم ليگ نون جيڪا ملڪ جي هڪڙي وڏي جمهوري پارٽي پاڻ چئون ٿا وڏين پارٽين ۾ پاڪستان پيپلز پارٽي آهي هاڻي تحريڪ انصاف وري هڪڙي اڀري آئي آهي جيڪڏهن وفاقي سطح تي اسان ڏسون ٿا ته مسلم ليگ نون پاران ائين سنڌي ماڻهن کي پيپلز پارٽي جي رحم و ڪرم تي ڇڏي ڏيڻ ڇا اها ڏوهاري ڪونهي سنڌي ماڻهن جي؟ Peoples part, Nawaz league, P T I انهن سڀني اهو ازيوم ڪري ڇڏيو آ ته سنڌ آهي ئي پيپلز پارٽي جي ملڪيت. اسان به ميسيج اهو ٿا ڏيون، هو به ازيوم اهو ئي ٿا ڪن. هنن جو انٽريسٽ آهي، ڏسو سمپل ايڪويشن آ نه، اسيمبلي حڪومت ٺاهڻي آ نه، هو اقتدار جون پارٽيون آهن، ٺيڪ آ، هو ڪنهن انقلاب لاء يا سنڌ جي تقدير سنوارڻ لاء پارٽيون ڪونهن، سمجهڻ گهرجي. نواز ليگ جيڪر سنڌ ۾ سياست ڪندي ووٽ لاء ڪندي، پي ٽي آء به ڪندي ووٽ لاء ڪندي، پيپلز پارٽي به ووٽ لاء ٿي ڪري. هنن کي اها خبر آ نواز ليگ کي ته اسان جو وڃي سنڌ ۾ ڀت سان مٿو هڻون، ووٽ به چريا سنڌي ڏين الائي نه ڏين، هيڏانهن پڪو ٻڌو ووٽ هڪڙو پنجاب کٽئون ملڪ اسان جي جهوليء ۾. هينئر پڇين اليڪشن ۾ ڇا ٿيو؟ هو ته سمپل الجبرا کي ڏسن ٿا ۽ ريئلسٽڪ ٿي فيصلو ڪن ٿا. باقي هنن جو تعلق سنڌ جا عذاب سنڌي جيڪر هڪ ٻيا نٿا ڇڏايون ته نواز شريف کي ڪڙو لاچار پيا جو ماڊل ٽائون مان اچي اسان جا مسئلا حل ڪندو. بلڪل هڪڙي جينوئن اسٽرڪٽ ٿي ڳالهه ٿا ڪريون. هر ڪو پنهنجي قبر ڇڏائيندو نه. سو مان اهو ٿو سمجهان ته هو ڏوهاري هجن نه هجن جن کي ووٽ ڏناسين انهن اسان سان جيڪي چڱايون ڪيون مان ته انهي ڳالهه تي بيٺو آهيان نه انهن جن کي ڏناسين تن ڇا ڪيو جو اسان هنن کي ميارون ڏيون. بابا مشرف جي دور ۾ اسان ميارون ڏنيون ته بابا فلاڻو ظلم ڪيو نه بابا مشرف اڻ چونڊيل هو ارباب رحيم به ٿاڦيل هو انهن کي اهو ئي ڪرڻو توهان چونڊيل سڳورا هيا نه ماڻهن جا توهان ڀلا ڇا ڪيو پنجن سالن ۾ ڪا هڪڙي پوسٽ ايمانداري سان ڀريو ٿا هي ڪراچي ۾ جيڪو انڌير آ هاڻي ته خبرون پون نه ته ڏهه ڏهه هزار پوليس وارا سفارشي ڀرتي ٿيل آهن ڪنهن جي دور ۾ ٿيا ڪه توهان هڪڙي ڌر هاڻي توهان رڳو ايم ڪيو ايم تي ڏوهه ڏيندو ڇا؟ ڇا هي ان وقت انهن جا سڳا ڀائر ٿيا ڪونه ويٺا هيا؟ هاڻي چوندا ته فلاڻا ڪرمنل هيترا پيرول تي ڇڏيا ويا، ڪنهن ڇڏيا؟ جي فلاڻا هيترا قاتل در گهمن پيا ان تي حڪومت هٿ نه وڌو، ڪنهن جي حڪومت هئي؟ سو هي ذميوار آهن جيڪو ڪجهه سنڌ ۾ ٿئي ٿو. صرف نواز ليگ کي ٺيڪ آهي وفاقي حڪومت آهي هڪڙي پاسي اسان چئون ٿا ڪا مداخلت نه ڪيو صوبي ۾ صوبي کي خود مختياري ڏيو ارڙهين ترميم مان تان ڪير ٿيندا آهيو سنڌ جي معاملن ۾ ڳالهائڻ وارا آء جي نٿا بدلائي سگهو اسان اهو ٿا چئون نه بلڪل تان ڪير ٿيندا آهيو اسان رکنداسين پوء جڏهن ڊليور نه ڪري سنڌ جي حڪومت پوء چئون ٿا بابا وفاق پوء نواز ليگ پوء ان سنڌ جي سامهون ڇا ڏيندا اهو ڪهڙو منهن ڏيندا اهو جواب ڇو نٿا ڏين اهي ڇو ڏين قائم علي شاهه جواب ڏي نه. اڇا نصير صاحب هاڻي پنج سال پاڻ اڳي به ڏٺا پيپلز پارٽي جا وري سنڌ ۾ حڪومت پيپلز پارٽي آهي پنج سال اهي هينئر جا سو ڏينهن ڀيٽ ڪريون ڪجهه بهتري ڏانهن وڃي پئي پيپلز پارٽي. صرف هڪڙو فرق پئجي ويو آهي اهو هنن جي خواهش تي ڪونه ٿيو آهي ايم ڪيو ايم سان معاملا طئي نه ٿي سگهيا. صحيح. ٺيڪ آ جي ايم ڪيو ايم سان ٿين ها معاملا طئي ته توهان ساڳيا مڪاني نظام به ڏسو ها ساڳيون مفاهمتون به هجن ها اهو ئي رحمان ملڪ صاحب نائن زيرو تي روز چانهيون پي ها ٺيڪ آ ۽ اسان جي سان جٺ اها ئي جاري هجي ها جيڪا اڳ ۾ هئي سو هاڻي جيڪر توهان کي نسبتن نظر آيو ته چڱو مڪاني نظام آيو آ ڪراچي ۾ ته ٿورو گهڻو چون ٿا ته اسان آپريشن ڪنداسين ٿورو بظاهر وتن ٿا تقريرون ڪندا پريس ڪانفرنسون ڪندا ان جو وڏو سبب اهو آهي هنن آخري ڏينهن تائين ڦيرا پئي ڪٽيا منٿون پئي ڪن ته شامل ٿيو ائين نه آهي ته ڪو هي ايترا چڱا ٿي پيا هنن کي احساس ٿيو ته اسان سنڌ سان ناحق ڪيو آهي هاڻي ٻلي اها غلطي نه ورجايون هي ته آخري ڏينهن تائين هنن ماڻهو پئي موڪليا ايلچي پئي ويا هنن جا پنڌ پئي رحمان ملڪ جي سربراهي ۾ وفد پئي ويو وفد پئي ويو منسٽريون ڇهه ڇهه هڪڙي کي ڏئي ويهاريون ويٺا تي رکو اهو فلاڻا آهن اهي ايندا انهن کي ڏينداسين هي ته ويچارا هي ته اڄ به آتا آهن هو نه ٿا پيا اچن. بلڪل. ڇو ته مٿان کان صورتحال بدلجي وئي آ. پوء ظاهر آ ته جڏهن انهن سان به هاڻي اهو ئي آ ته ڪتو به کائن ڪک به نه ڀري. ٺيڪ آ. جن سان پنج سال نڀائي هنن سنڌ جو ٻيڙو ٻوڙيو سي هاڻي صدارتي چونڊ به هوڏانهن ويٺا. بلڪل. ٺيڪ آ. سو سنڌ ۾ چڱائي توهان کي ڪٿان نظر اچي بابا چڱائي جا اهڃاڻ هوندا نه. ڪراچي ۾ آپريشن توهان کي ڪو جينوئن آپريشن لڳي ٿو؟ هي روز 30 32 ويچارا گهٽين مان جهلي کنڀيو ڪو هڪڙو وڏو پراميننٽ ماڻهو ٻڌو اٿو چئجي ته فلاڻو 20 خون ڪراچي ۾ هزار خون ٿو ٿئي ماڻهو کي خبر ناهي ڇا ڪير ٿا ڪن وجهن نه ڪنهن ۾ هٿ ڪونه وجهندا ٺيڪ آ هڪڙو جيڪو توهان ذڪر ڪيو نديم هاشمي کي ۾ هٿ وڌو سو به ڇڏي پويان ٻڌو غلط هوندا ڇڏيو غلط اٿن ڪا ته هڪڙي شي غلط ٿي آ نه بلڪل ٺيڪ آ اڇا ان کان پوء وزير اعليٰ صاحب جي پنهنجي ضلعي مان 15 20 ماڻهو کڄيا پيا آهن اتي نٿو آپريشن ڪرائي. سڄي سنڌ جي ٻهراڙي ڇهين بجي کان پوء نڪرڻ جهڙي ڪانهي. تان لاڙڪاڻي ۾ وڃي ڏيکاريو. گهمي ته ڏيکاريو شام جو. بلڪل. خيرپور ۾ گهمي ڏيکاري ڪير. قائم علي شاهه صاحب پاڻ بنا اسڪواڊ جي گهمي ذرا خيرپور ۾ شام جو نڪري ٻٻرلي تائين وڃي اسان ڏسون. سو اصل اصل ڳالهه آ ماڻهن کي امن امان کپي. ماڻهن کي جان جو تحفظ کپي. ماڻهن کي سٺي قانون سازي کپي. سڀني T M As ۾ over staffing ڪري ڇڏي اٿن. ڀنگين کي ٻوهاري جا پئسا خريدڻ جا پئسا نه ڇڏيا اٿن. شهر گندگيء جا ڍير ٿي ويا آهن. تان گيلاني گهٽ ۾ گهٽ ملتان جي شڪل ته ٺاهي ها، تان ملتان ته وڃي ڏسو ۽ لاڙڪاڻي جي شڪل ته ڪير ڏسي. چوٿون وزيراعظم جيڪر اتان ٿيو هجي ۽ لاڙڪاڻو توهان کي لڳي ٿو ته ڪوئي سورهين صديء جو موهن جو دڙو اڃا مون کي چڱو لڳندو آهي وڃڻ سان. گيلاني وري به ملتان جي ڪا شڪل ٺاهي ها. خيرپور جي شڪل وڃي ڏسو. بلڪل. چوٿون وزيراعليٰ صاحب ويٺو آهي ته يا سنڌ جا شهر ٺهن ها، ڪو سنڌ جون ٻهراڙيون ٺهن ها، ڪو امن امان ٿئي ها، ڪا انويسٽمينٽ ٿئي ها، ڪا ميرٽ تي نوڪري ملي ها، ڪو ميرٽ تي پروموشن ٿئي ها، ڪيو ڇا اٿن جو اسان چئون ته سئو ڏينهن ۾ چڱائي ٿي آهي. سنڌ جو حال اهڙو ئي بدتر آهي. اهي سڀ شيون جيڪي پنج سال ڪيا آهن هاڻي به هلن پيون. ڪراچي ۾ ٺاهه نه ٿيو آهي تنهن جي ڪري سڀاڻي ٺاهه ٿئي پوء تان ڏسجو هي ڪٿي ٿا بيهن. اهي نظام وظام سڀ واپس ٿي ويندا. سو مون کي سچي ڳالهه آهي هنن جي هن ۽ اهو ڇو آهي؟ اهو انهي ڪري آهي سنڌي ماڻهو مان، توهان، اسان سڀ اسان پڇاڻو نه ٿا ڪريون. اسان ماتمي قوم ٿي ويا آهيون. اسان پليٽ ۾ رکي ڏيون ٿا ووٽ. پڇاڻو اسان ڪيو آ معاف، ووٽ ڏئي پوء ٻئي ڏينهن کان پٽڪو شروع ٿو ٿئي اسان جو. سنڌي ماڻهو پڇاڻو نٿا ڪرن ان تي ڳالهايون ٿا نصير صاحب پر ٽائيم ٿيو اڳ بريڪ جو ناظرين هلون ٿا بريڪ تي اسان سان گڏ جو بريڪ تان واپس اچي اسان پنهنجي معزز مهمان کان اهو پڇڻ جي ڪوشش ضرور ڪنداسون ته گذريل اليڪشنز کان اڳ ۾ سنڌي ماڻهن ۾ هڪڙي اميد ضرور پيدا ٿي هئي ۽ انهن موقعو ڏيڻ ڏيڻ چاهيو پئي ڪنهن متبادل قوت کي اها قوت عين ٽائيم تي ڪيڏانهن وئي هلي ۽ سنڌي ماڻهن کي ائين پيپلز پارٽي جي حوالي ڪرڻ يا هڪڙي ڌر جي رحم ڪرم تي ڇڏڻ ان جي پويان ڪهڙا هٿ آهن ان تي ڳالهائينداسون اچون ٿا ننڍي سهي کان پوء. نصير صاحب گذريل دور ۾ لوڪل گورنمينٽ وارو جيڪو نظام آيو ان تي ان کان پوء جيڪا ڪاوڙ پيدا ٿي سنڌي ماڻهن ۾ ٻيون پيپلز پارٽي جي خلاف جيڪي به سنڌي ڳالهائيندڙ ڌريون هيون اهي گڏ ٿي ويون هڪڙي اميد پيدا ٿي آس پيدا ٿي حيدرآباد ۾ ايڏو وڏو جلسو ٿيو ۽ لڳو ائين پئي ته شايد هن وقت ڪا تبديلي سنڌ ۾ ايندي. هاڻي هاڻي الزام آهن ان جي ڪا ثبوت ڪونهي پر چيو اهو پيو وڃي ته ان جيڪا سڄي مهم هلي، جيڪا سڄي تحريڪ هلي ان جي جن قيادت پئي ڪئي انهن ماڻهن مٿي ئي مٿي ڪي پنهنجا معاملا طئي ڪيا، ڪجهه ڪنهن پئسا ورتا، ڪي ڪهڙيون ڳالهيون ڪيون ۽ آخر ۾ پنهنجي ان تحريڪ کي اتي ئي ڇڏي نه اليڪشن مهم ۾ نڪتا نه پنهنجا ڪي اميدوار انهن بيهاريا ڪي اهڙا جيڪي مقابلو ڪري سگهن ۽ پيپلز پارٽي کي ائين ئي واڪ اوور ڏئي ڇڏيو ته سنڌي ماڻهو آخر وڃن ڪيڏانهن؟ هنن وٽ متبادل آهي ڪهڙو؟ ڪنهن تي اعتبار ڪن ٿا ته اهي ائين پٺي ۾ ڇرو هڻي ۽ انهن کي وري بي يارو مددگار ڇڏي هليا ٿا وڃن. صاف لفظن ۾ چئون ٿا پير پاڳاري ۽ فنڪشنل مسلم ليگ سنڌين سان بدترين مذاق ڪيو ۽ هو جنهن طبقي جا ماڻهو انهن کي اهو ئي ڪرڻو هو. سنڌ جا نيشنلسٽ به ان ٽريپ ۾ آيا. اسان توهان به جذباتي ٿي جڏهن ڏٺو پئي ته ٻيو ڪو واهر نٿو ڪري پنج ڇهه لک ماڻهو ڪڍيا اٿن ڊيسپريٽ هئاسين نه. بلڪل. هاڻي هي ڪا سنڌ کي قيادت ڏيندا، هي ڪو سنڌ جي انهن اشوز تي اڳيان ليڊرشپ ٿي بيهندا، سنڌ جي قيامت ته ڪونه ڇڏائڻ آيو اسان کي به سجهيو پئي پر اسان پئي چيو ته سنڌ جي اندر جيڪو آپشنس ۽ چوائسز واري ڳالهه مان ڪندو آهيان ته مون پئي چيو ٺيڪ آ انڌو منڊو سنڌ ۾ هڪڙو آپشن اڀري پيو. بلڪل. پير پاڳاري ۽ فنڪشن ليگ سنڌين سان ويساهه گهاتي ڪئي. بلڪل اها ڳالهه رڪارڊ تي اچڻ گهرجي ۽ بنا رک رکاء جي چوڻ گهرجي. ٺيڪ آ پٺيء ۾ ڇرو هنين سنڌين کي. ويٺا آهن پنهنجو دڪان هلين پيو. بلڪل. سنڌ اڙي جا اڙي. نيشنلسٽ پارٽيز به مان سمجهان ٿو ته جيڪڏهن پنهنجو گهر ٺيڪ هجين ها، ڪنهن طرح ڏکيا سکيا هڪ ٻئي سان هلڻ جي سگهه رکن ها، ٿورڙيون انائون قربان ڪري سگهن ها ته شايد ڪجهه نه ڪجهه حصو ٺهين ها ۽ سنڌ جي ڪجهه نه ڪجهه نمائندگي اسيمبلي ۾ اسان کي نظر اچي ها، سنڌ جو هڪڙو عام ماڻهوء جو وائس وڃي ها. بلڪل. ٻئي نمبر تي آئون بليم ڪندس انهن کي، انهن جون چڱايون وٺايون پنهنجي جاء تي ڇو نه ٿيون هڪڙو وڏو تجزيو آهي. پر بهرحال اهي ذميوار ته آهن نه سياسي قوت طور ٺيڪ آ ٽيون پاسو اهو ٿا ڏسون ٺيڪ آ مان هڪڙو ووٽر آهيان مون وٽ چوائس ڪانهي پاڳارو صاحب مون وات ڪڍي ويو قوم پرستن جو به ڪو اسان کي چارم نٿو نظر اچي هاڻي مون وٽ ڏئي وٺي هلو ٺيڪ آ پيپلز پارٽي آ مان ان کي ووٽ ٿو ڏيان مان چوان ٿو ٺيڪ آ پيپلز پارٽي کي ووٽ ڏيو پر غير مشروط نه ڏيو بنا پڇاڻي نه ڏيو، قبرن جي نالي تي نه ڏيو، شهيدن جي نالي تي نه ڏيو، انهن لاء اسان ڏئي چڪاسين، هنن جا وڏا احسان هوندا سنڌ تي، مان انهن جو احترام ٿو ڪيان، اختلاف به ڪريان ٿو انهن ڪئي شيون سنڌ جي خلاف به ڪيون، بلڪل. ائين ناهي، هسٽري جو اڪائونٽ ٺيڪ هجڻ گهرجي، پر بهرحال مان چوان ٿو جنهن طرح هنن جانيون ڏنيون اها تمام وڏي ڳالهه آهي، پر انهن جي صدقي تان هڪڙو ووٽ ڏنو ٻه ووٽ ڏنا ٿي ويو نه، قرض لٿو اهو ئي قرض لاهبو آهي، هاڻي هنن جي نالي تي ووٽ وٺندڙ به ته ٿورو قرض لاهين نه. ڀلا شهيدن جي رت جو قرض رڳو ووٽر لاهيندا ڇا؟ ان جي نالي تي ووٽ وٺندڙن تي به ته هڪڙو قرض آهي نه. جڏهن اهو ووٽ وٺي قرض نٿا لاهين ته اسان پابند ناهيون ته انهن کي ووٽ ڏيون شهيدن جي نالي تي. مان اهو ٿو چوان ته پاڳاري ۽ قومپرستن ڇا نه ڪيو ڇا ڪيو انهي تي بحث الڳ ڪري سگهجي ٿو پر مان اهو ٿو چوان ته پيپلز پارٽيء کي جيڪر ووٽ ئي ڏيڻو آهي ڀلي ڏيو. مون کي ان سان اختلاف ناهي ته ووٽ ڪنهن کي ڏيندو، مان ته اميدوار ڪونه آهيان، مون کي ته اسيمبلي ۾ ڪونهي اچڻو، منهنجو ته مسئلو ناهي نه، مان چوان ٿو ته پڇاڻي سان ڏيون رڳو ايترو ڪريون، سوال جواب ڪري پوء ڏيون. ته نصير صاحب هنن چونڊن ۾ توهان سمجهو ٿا ته مزارن کي ۽ شهيدن کي ووٽ مليا آهن؟ مان هيئن ته سڄو جيڪو چونڊن وارو ڪلچر ئي چينج ڪونه توهان کي نظر آيو؟ يار ڏسو مان سمجهان ٿو مارجنل فرق ضرور پيو آهي پر اڃا به سينٽيمينٽ تي ووٽ ويو آهي ڀلا پرفارمنس تي وڃي ها ته هنن جي پرفارمنس هئي ڇا چند ماڻهن کي ڇڏي ڪري جيڪي نسبتن چڱا آهن جن جي لوڪل ليول تي ڪا انهن ڊليور به ڪيو ٿورا صاف سٿرا به آهن ٿورڙا ئي ماڻهو پر آهن پر باقي ٻي هڪڙي وڏي اڪثريت آهي جنهن کي جيڪر پرفارمنس تي کٽڻ ته اسان کي ان جو ڪو به چانس نٿو لڳي ان جي پرفارمنس سڀني کي خبر برادري ازم پئسي جو جيڪو گهڻو اهو ڪنهن ڪيو آهي ڏسو جيڪر پيپلز پارٽي سياسي طاقت آ ته پوء برادري ازم جيڪر آيو آ ته معنيٰ سڀ کان وڏي نااهلي ته پوء پيپلز پارٽيء جي آ نه. توهان اهو political culture, merit base culture, service delivery جي بيسز تي، پرفارمنس جي بيسز تي توهان ووٽ وٺڻ ئي نه ويا ڇو ته توهان جي پرفارمنس هئي ئي ڪا نه پوء توهان پناهه وتي برادري ۾ توهان مشرف جي سڀني ساٿين کي گهر وڃي منٿون ڪري ملهايو. بينظير جي دور ۾ وڏيرا پنڌ ڪندا ها بي بيء جي گهر جا ته اسان کي شامل ڪر. هينئر هتان پنڌ پئي ٿيا سائين اراهه کي وڃو شامل ٿيو. ٺيڪ آ. شيرازين جي به پيرن تي پٽڪو پيو آ، چانڊيي جي به پيرن تي پٽڪو پيو آ، مهرن کي به ٻانهون ٻڌيون بيٺا آهون. انهن جو ڪو سنڌ سان ڪو ڪار وهنوار هو ڇا؟ ڪو پيپلز پارٽيء کي ڪڏهن انهن چڱائي ڏني ڇا؟ ڪا انهن ڀٽي جي مزار ۾ ڪو وڃي ڏيئو ٻاريو هو ڇا؟ انهن جي ڪهڙي چڱائي هئي سنڌ سان؟ صرف اهو انهن جي برادريء جو ووٽ آ. اسان جي اهليت ڪانهي ۽ اسان وٽ برادري ڪانهي. وارو ڪيو انهن جي برادري آ انهن کي شامل ته اهو ئي آ نه معنيٰ اسان جو بنيادي ڪلچر چينج ٿي ويو نه. ته مان چوان ٿو ته ان جو سڀ کان وڏي ڏوهاري پيپلز پارٽي آ. ڏسو پيپلز پارٽيء کي سنڌي ماڻهن غير مشروط ووٽ ڏنو آ، غير مشروط محبت ڏني آ، پڇاڻو تائين به نٿا ڪن، هاڻي سنڌ کي هڪڙو genuine merit base genuine political political culture ڪير ڏيندو؟ اسان ۽ توهان ته رڳو ڳالهيون ڪري سگهون ٿا، اسان ته ليڊر پوليٽڪس جو ته متبادل پوليٽڪس آهي، اها ڳالهه سمجهي ڇڏيو، نه ڪو ميڊيا متبادل آهي، نه ڪو اين جي اوز متبادل آهن، ڪير به متبادل ڪونهي، پوليٽڪس جو متبادل صرف پوليٽڪس آهي، سو پيپلز پارٽيء کي اڃا به هي موقعو مليو پيو آهي، هاڻي به ٽي چار مهينا گذريا آهن، اڃا اڳيان سفر پيو اٿن. بلڪل. ۽ هاڻي سمجهڻ گهرجين ته سنڌ هنن جي آخري پناهه گاهه وڃي بچي آهي. هاڻي ته اکيون کولين. اڃا اڃا سنڌ کان ڇا ٿا هي چاهين؟ سنڌ ٻيو ڇا ڏئي؟ مان سمجهان ٿو ته پيپلز پارٽي مسلسل سنڌ سان ويساهه گهاتي ڪئي آهي. مان پوليٽيڪل ڪلچر جي ڪنٽيڪس ۾ هاڻي ڳالهه ٿو ڪيان. سنڌ کي جيڪو ڳچيء ۾ هي ٽرائبلزم آهي، مفاهمتن جي نالي تي هي هي سڀ جيڪي قتل ٿين ٿا ڪارو ڪارين جا، هي ماڻهو ٿا کڄن، هي اغوائون ٿيون ٿين، هي ڌاڙا ٿا لڳن، ماڻهن کي خبر ناهي ڪير ٿو ڪري. بلڪل. ڪو نه ڪو مفاهمت ۾ ويٺو آ، ڪو نه ڪو سرهيو سائين آهي اتي، جنهن جو مٿي تي هٿ آ. ماڻهو ته ننڌڻڪو آ نه، سنڌي ماڻهو ته پيپلز پارٽيء لاء باهه جي ڪاٺي آ، اهو ٻرندو ڪيڏانهن ويندو؟ اهو ڦري گهري اسان جي منهن ۾ ايندو، ٺيڪ آ نه؟ بلڪل. سو پيپلز پارٽيء تي ريسپانسبلٽي آ، ها بهرحال ڪليڪٽولي اسان تي ايز اي نيشن به ريسپانسبلٽي آهي. پيپلز پارٽي فراڊ ڪري اسان اکيون ٻوٽي ويٺا هجون، سوال ئي نه ڪيون، پڇون به نه، فلاڻي ڪيو سائين هاڻي فلاڻو هليو ويو پوء ڇا ڪيون ٿا وارو ڪر پيپلز پارٽي کي ووٽ ڏي. پڇاڻي جو متبادل ڪو به ڪونهي، پارٽين جا متبادل ملي ويندا، توهان پڇاڻو بند ڪري پارٽي ڪهڙي به ويهاريو سنڌ ٺيڪ ڪانه ٿيندي، منهنجو ته اهو نيشنلسٽ ويهاريو پڇاڻو بند ڪيو پيپلز پارٽي جهڙا ٿي ويندا، مون کي ويهاريو پڇاڻو بند ڪيو مان اهڙو ٿي وڃان، توهان کي ويهاري پڇاڻو بند ڪيون توهان، اهو انساني فطرت آهي، ڪو پيغمبر ڪونه آهن هي سڀ، سو سنڌ جو ماڻهو رڳو سوال جواب ڪرڻ شروع ڪري، چئي بابا ووٽ توهان جو پر هي ٽي سوالن جو جواب ڏي، هر ٽي مهيني ڇهه مهيني ڳچي مان هٿ وجهي. اهو جيستائين نه ٿيندو تيستائين ايندڙ سئو سالن تائين پوليٽيڪل ڪلچر به ٺيڪ نه ٿي سگهندو. پيپلز پارٽي جا اڳواڻ ته اهو ٿا چون ته اسان بينظير انڪم سپورٽ پروگرام جيڪو شروع ڪيو، ڀيڻ بينظير بستي پروگرام شروع ڪيو، غريب هارياڻين ۾ زمينون ورهايون، وڏي ڳالهه ته 2010، 2011 وارا جيڪي تمام وڏا ڊزاسٽر آيا ٻوڏ ۽ برساتن جي شڪل ۾ ان ۾ اسان پرگهور لٿي سنڌي ماڻهن جي ۽ ان وقت اهڙو ڪنهن به ماضي ۾ اهڙو مثال نٿو ملي جيئن پيپلز پارٽي هن ڀيري انهن ٻنهي جيڪي قدرتي آفتن دوران سنڌي ماڻهن جي خدمت ڪئي آهي انهي ڪري ان جي بنياد تي سنڌي ماڻهن انهن کي ووٽ ڏنو آهي. 2010 ۾ جيڪر انٽرنيشنل ايڊ نه اچي ۽ يو اين وچ تي نه پئي ها پيپلز پارٽي جو وس ڪونه هو اسان ڏٺي پيپلز پارٽي جي پرفارمنس تڏهن به ٺيڪ آهي 2011 ۾ مهينو گذري ويو، ماڻهو لاڙ ۾ تباهه ٿي ويا، تنهن کان پوء هنن وڃي انٽرنيشنل اپيل ڪئي، تيستائين ماڻهو تباهه ٿي چڪا. اٽي جي ٻورين تائين ته کپايون اٿن. بينظير انڪم سپورٽ ۾ هي جيڪي غريب 60 60 سالن جون عورتون روز قطار ۾ پوليس وارن جون لٺيون ۽ چنبا ٿيون کائن، جنهن تذليل مان ٿيون گذرن انهي هزار رپئي جي ڪري، جنهن جي مارڪيٽ ويليو 300 رپيا به نه بچي آ. ڊولپمينٽ تي ڪو انويسٽمينٽ نه ڪئي، خيراتون ڏبيون. هاڻي اها آهي اچيومينٽ جنهن کي اسان ڳايون ٿا ته اسان ماڻهن کي زڪواتون ۽ خيراتون ڏنيون. ٻڌايو سڄي سنڌ ۾ هڪڙي انڊسٽري. ٻڌايو سڄي سنڌ ۾ توهان ڌاڙا ڦرون بند ڪرايون. گهڻيون نوڪريون ميرٽ تي. هي جيڪي وڏيرن جي ٻارن ۾ توهان ريوڙين وانگر ورهايون اهي نوڪريون نه آهن. ٺيڪ آ ۽ رڳو سرڪاري نوڪري يا غلامي نه ڪرايو سنڌين کان. سنڌين کي ڪو توهان وائبرنٽ پرائيويٽ سيڪٽر ڏنو آ. توهان ڪا وڏي انويسٽمينٽ ڪرائي آ سنڌ جي ٻهراڙين ۾. ڪهڙيون وڏيون ڪي وڏا توهان روڊ شاهڪار ٺهرائي ڇڏيا اڃا تائين نيشنل هاء وي توهان وڃو سڄي سنڌ ۾ پوء پنجاب ۾ داخل ٿيو زمين آسمان جو فرق آ لنڪ روڊن جو توهان حال وڃي ڏسو سنڌ جي شهر ڪنهن جي ڪا گهٽي اهڙي ناهي جنهن تي ماڻهو سک سان سائيڪل هلائي سگهي ڪارون ته ٿيون پري جي ڳالهه ڪو روڊ چڱو ناهي ڍنگ جو جنهن تي توهان 60 جي اسپيڊ کان مٿي گاڏي هلائي سگهو 10 منٽن تائين مون کي ڊولپمينٽ ۾ سيريسنيس ڏيکاريو مون کي انويسٽمينٽ ۾ سيريسنيس ڏيکاريو، مون کي هيومن ريسورس ڊولپمينٽ ۾ انويسٽمينٽ ڏيکاريو، ملينيم ڊولپمينٽ گولز جا توهان ٽارگيٽ کڻي ان تي مون کي سنڌ جي پرفارمنس ڏيکاريو، باقي خيراتون ورهايوسين، پئسا ڏناسين، ماڻهن کي لٺيون هڻي ڄنڊن مان عورتن غريبن کي گهلرائي هزار رپيا ڏئي انهي تي جيڪر انهن کي فخر ڪرڻو آهي الله مالڪ آهي ڪن ويهي. پنجاب ۾ شهباز شريف به ڪيو، گيلاني جو ذڪر به توهان ڪيو، پنجاب ته اڄ يورپ جو ڏيک ٿو ڏئي اسان کي. پنجاب زمين آسمان جو فرق آهي. پنجاب جو توهان تعلقي جو هيڊ ڪوارٽر وڃي ڏسو سنڌ جي ضلعي هيڊ ڪوارٽرن کان سئو ڀيرا ڀلو آهي. خرابيون اتي به آهن مان نٿو چوان ته پنجاب ۾ سون پيو ورهائجي ڪرپشن آهي فلاڻ مسئلا آهن ڪرائيم آهي پر جيڪر سنڌ سان ڀيٽ ڪريو ته لٽرلي زمين آسمان جو فرق آهي توهان رڳو ٻه ڏينهن پنجاب ۾ جن ماڻهن اندر هلي ڏٺو هجي پنجاب جو لا اينڊ آرڊر سڄي رات ويٺا گهمو. توهان کي ڪو پرابلم روڊ رستا روڊ رستا انويسٽمينٽ سڄي سڄي روڊن جي پاسي ڊولپمينٽ جا ڪاريڊورس آهن توهان کي هيڏي ڊولپمينٽ ٿي نظر اچي ايجوڪيشن جي ڪوالٽي ڏسو ائين هزارن جي تعداد ۾ ٽيچر اسڪول نه وڃن پنجاب ۾ ممڪن آهي سرڪاري اسڪول پنهنجي جاء تي جيڪي دانش اسڪول کوليا دانش اسڪول پرائيويٽ سيڪٽر کان انويسٽمينٽ ڪرائي اٿن ان جا اسڪول هلن پيا انٽرنيشنل ايڊ کي ٺيڪ طرح سان يوز ڪن ٿا بيوروڪريسي جو اسٽينڊرڊ وڃي پنجاب ۾ ڏسو ٽاپ ڪلاس جا ذهين ۽ چوبند ۽ چاڪ چاڪ چوبند ماڻهو هنن ضلعن تي لڳايا آهن، اهم پوزيشن تي ويهاريا آهن، ميرٽيس ماڻهو ويهاريا ۽ روز پڇاڻو آهي سي ايم ۽ روز پڇاڻو آهي سي ايم همسيلف پڇا هتي فلاڻو فلاڻي جو ڀائٽيو آهي فلاڻو فلاڻي جو ڀائنٽيو آهي هو هن حويليء مان اٿي آيو آهي هن کي شولڊر پروموشن ڏيو non cadre officer promotion supreme court ڪڍي ڇڏيا هي وري بحال ڪندا وتن توهان بنا ميرٽ جي سوسائٽي کي سروس ڪيئن ڏيندو؟ ڪيستائين اهو ماڻهن کي توهان خيراتن ۽ زڪواتن جي سئو ۽ هزار رپئي تي لٺيون هڻي سوسائٽي کي ٿورو ڪندو؟ ڪيستائين اهي پنرائيندو ماڻهن کان؟ هنن ته سنڌ جي عزت نفس نيلام ڪرائي ڇڏي آ. نصير صاحب وڏي مهرباني توهان جي پروگرام جو ٽائيم ختم ٿيو ناظرين نصير صاحب جو چوڻ اهو ئي هيو ته پاڪستان پيپلز پارٽي جي حڪومت سنڌي ماڻهن جي ڀلائي لاء ڪي قدم کڻڻ جي بدران انهن کي خيرات تي هيرايو آهي انهن جي عزت نفس مجروح ڪئي آهي اميد اها ٿا ڪريون ته هي جيڪي پنج سال وري انهن کي موقعو مليو آهي ان ۾ ضرور هو سنڌ جي ڀلي لاء سنڌي ماڻهن جي ڀلي لاء ڪي اهڙا قدم کڻندا جن سان ڪو مستقل انهن مسئلن جو حل نڪري سگهي. سڀاڻي تائين عطا راڄڙ ڪريندو اجازت. الله واهي.